السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری ءَ وا اگاں شما انگت تک منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے، گڑا منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی پدا ما آرتا شمے واستا بہائی گدانی لتیں ڈیزائن، سک شوکیں ڈیزائن آں، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اے سوٹ کہ انوں شمارا وتی موبائل اسکرین ءِ سرا نظر پیداکیں، ایشی قیمت ایں 40,000۔ او اے دوچے نام ایں قائد اعظم مزار، اے بھی یک نوکیں دوچیں۔ سوٹ ءِ جند ٹو پیس سوٹ ایں، بزاں گوشانی مان نئیں۔ او ایشی علاوہ اے گد ویلیگیں او شلوارے شریں نرمیں سلکیں، دوچی ہم صاف آں۔ ایشی علاوہ بھی باز شریں شریں ڈیزائن آں، لیکن آئی چہ ساری ءَ اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ منی واستا دوستی و محبت ایں۔ نوں اے دوچیں سوٹ، ایشی ءِ سائز ایں 5 بہ 40.5 او ایشی ءِ قیمت ایں 28,000، بزاں 28,000۔ اے گدے رنگ بانوری گلابی ایں، سک شوکیں گدیں۔ دوچانے بچارے، دوچی ہم سک صاف آں۔ او اے سوٹ تھری پیس سوٹ ایں، بزاں گوشانے گنا اور ایں۔ گوشانے گنا اور ایشی ءِ قیمت ایں 28,000، گڑا وا باز شریں۔ پٹے سادہ ایں جالارا او شلوارے پرے کمو مختلف آں، شما گندگ کت کنے او دوچی بھی سک صاف آں۔ ویڈیو توکا وا پوری خبر چلگا ایں۔ او گوشانی بھی قریشی انت ایں۔ اگاں کسی را سیریسلی سوٹ زورگی ایں تو منا انسٹاگرام ءَ کانٹیکٹ بکنے۔ مرچی واستا ہمیچو، باندا ملیں یک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching. اللہ حافظ۔